بابا، منهنجا مٺڙا بابا، ڏس نه اڄ منهنجي شادي جي تاريخ آهي. اڙي چرياڻ تنهنجي شادي بابا ڪينسل ٿي وئي آ. هڪ ته وڏيرو لائق خان وفات ڪري ويو آ، ٻيو ڀاڻي گوهر به ٻه ٽن ڏينهن کان گم آ. ڪير سمجهائي سائين، اڙجي وياسين، ڦاسجي وياسين. نه نه منهنجي شادي ڪراء بابا بابا منهنجي شادي سدوري سان آهي ڪهڙي وري رئيس لائق ۽ نه گوهر سان آهي نه منهنجي شادي ڪراء نه ته مان سدوري سان ڀڄي ويندوسانء. اڙي ڇو نه ٿو ٻڌين ڇو نه ٿو ٻڌين ٻوڙو ٿي وئين ڇا؟ نه بابا نه نه ڪو مان ٻوڙو آهيان نه ڪو مان گونگو آهيان چمچن جي دعا سان مان بلڪل ٺيڪ آهيان پر بابا منهنجا مٺڙا بابا ٿورڙو موڳو آهيان بس. اڙي هاڻي بس ڪر هيڏو سارو ٿيو ڏک جي ٿيو آهين روئين ٿو شرم ئي ڪونه ٿو اچي مال جي گاهه کان ته ٽيڙ تپ ٿو چڙهي باقي روئڻ جي لاء ور کنيو ٿو وتي نڀاڳا ڪنهن جاء جا نه بابا شرم ڪونه ٿو اچي مان شرم سان دوستي ختم ڪئي آهي باقي مٺڙا بابا هيڏي ڏس اکين مان ڳوڙها ٿا هلن. اڙي اکين ۾ شرم هجئي ته اچئي نه. ڀلي شرم نه هجي منهنجي شادي ڪرائڻي پوندئي بابا چمچن جي دعا سان هيڏي ڏس هڪڙو لاڏلو سهڻو ننڍڙو پٽ آهيان دعا ڪندومانء بابا. اڙي اڙي نه ڪرائيندس ته ڇا ڪندين؟ ها ڪندين ڇا مون کي؟ هڪڙي نه چيڀٽ ڏنيمانء ته چيڪٽ نڪري ويندئي. چين چين ڪندو وتندي چين چين. بس نه ڪرائي مان به پاڻ کي ماريندومانء. وڃي ٿو لائيٽ جي تارن ۾ هٿ ڏيانء. ۽ متان متان لائيٽ جي تارن ۾ هٿ ٿو ڏئي. ڪوسيون ٿئي تارون ڪوسيون. هل ٺيڪ آ ٺيڪ آ مان وڃي ٿو درياهه ۾ پاڻ کي اڇلايان ها ڀلي پوء بتي ڪيو ڳوليندو وتجان مون جهڙو پٽ. ها اوڏهين ڀلي وڃي ٻڏي مر. درياهه ۾ پاڻي اٿئي ڪونه وڃي واريء ۾ ٽٻيون هڻ. ها بابا مان ته ائين ٿو چوين وري سيب لڳندو نه پوء آخري مان ڪيان ڇا منهنجا بابا. بابا صبر ڪر صبر کان ڪم وٺ صبر سمجهه ته موت جي نشاني اٿئي ائين سمجهه ته تون خودڪشي پيو ٿو ڪرين. ٺيڪ آهي ٺيڪ آهي مان به صبر ڪيان ٿو. مان به صبر ڪيان ٿو چمچن جي دعا سان بابا مان ٿو ٻڌائي مان مري ويندو مئي ابا. بيوقوف ڪنهن جاء جو ان مان ته مان اڙجي ڦاسجي ويس هاڻي هجي چيڀٽ ڏيڻ جهڙو ته چين چين ڪري. سوپ سيريل سنڌ ڄائي تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.